منتواراں۔ دروت ءُ درہبات دیوان۔ غزلی مطلعے کہ تراول چماں انگارینتا، آس دلا پیوست کتا، لوما چہ تئی کولنجانی تاروکیاں گوست کتا۔ ما بلوچ لبزانکی گل کواڈ ءِ لک منتواریں کہ آ چشیں پرمڈائیں مراگشے برجم داشتہ۔ چونا اصل مسئلہ اشیں کہ مئے علاقہ چی دیوان سک باز کم بی، و اشی اثراتاں مرچی ما اے دیوان ہم گندگائیں۔ و ما امید داریں کہ اے سنگت دیمترا ہم چشیں دیوان برجاہ داراں۔ دگہ غزلی ٹکرے کہ اردگیں چمانی ارماناں چناں، اردگیں چمانی ارماناں چناں، کئی ودارے شیرگی درپاں مناں۔ اردگیں چمانی ارماناں چناں، کئی ودارے شیرگی درپاں مناں۔ تئی وفاہانی گمش ہمراہ کتا، تئی وفاہانی گمش ہمراہ کتا، اے مساپر راہ ءِ گٹاں ایمناں۔ نوں منی ویرانی ءَ چے گندگی، نوں منی ویرانی ءَ چے گندگی، چم وتی وابانی سوزا روشناں۔ دگہ غزلی ٹکرے کہ جنزاں تہ موتک نقش کناں آزگیں قدم، جنزاں تہ موتک نقش کناں آزگیں قدم، پاداں پرنت شہیدیں وتی تراولانی گم۔ پشکپتہ دنزیں وابے نہ عکسے نہ واہگے، پشکپتہ دنزیں وابے نہ عکسے نہ واہگے، انچوش آلی انت منی باریگ ءِ درپیں چم۔ ما انتظار ءِ ٹپ داں عمرے گلات ءُ تو، ما انتظار ءِ ٹپ داں عمرے گلات ءُ تو، گاریں تگت کجا وتی واتری ءِ ملم۔ مرچی دوشی تہاری پہ گلگ پاد اتک ءُ شت۔ دوشی تہاری پہ گلگ پاد اتک ءُ شت، کہ پیش ما نداشت چراگے ءِ دیم ہم۔ اے شت چکاریں نوبت ءِ دستا پہ ارزنے، اے شت چکاریں نوبت ءِ دستا پہ ارزنے، معراج زندگانی ءِ بردست باں قلم۔ جنزاں تاں موتک نقش کناں آزگیں قدم، پاداں پرنت شہیدیں وتی تراولانی گم۔ منتوار۔